واجہ دگہ یک سوالے ہستیں، براتے ءَ منا سوال کتگ ات، آ گوشی کہ قسم ورگ، جیسا یکے وتی مات ءِ قسم ءَ وا، یکے وتی پت ءِ قسم ءَ وا، اور قسم ءِ ساتھ ساتھ لہتیں مردم جذبات تو کہتے ہیں، چو ڈائریکٹ گوشی منا جن طلاق کہ ما اگر اے کار نہ کو، تو اے کارا بھی پدا نہ کنتے۔ تو آ سوال کن کہ یکے قسم ورگ جائز ہے، دومی ایشی جن طلاق کہ وارتا ایشی طلاق کپاں جنا یا کہ نہ؟ اول شیں کہ غیر اللہ ءِ قسم ورگ جائز نہیں۔ سمجھے نا؟ یکے غیر اللہ ءِ قسم ءَ بوا، ہمے سمجھے کہ منا گی، یکے شی منا مات ءِ قسم ہے، یکے شی منا پت ءِ سر ءِ قسم ہے، یکے شی منا تئی سر ءِ قسم ہے، یکے شی اے چاہ منی دیما ہے، اے نان منی دیما ہے، اے چاہ و نان و عاجزاں، اے تو وت گراستا وارتے، تو شوت ورے، پدا فضلات بنا روے، حمام درش کنے، اشیا طاقت نیک ترا بگی۔ اے رزق کی ورے، سمجھے نا؟ مات پت، مات پتاں عزت احترام بکن۔ بلے ایک آئی سر ءِ قسم ورگ، یعنی آئی عظمتا تو بڑھائینے، قسم صرف اللہ ءِ ورگ لوٹی۔ بغیر اللہ، غیر اللہ چہ ہر کس بھی محمد صلی اللہ علیہ وسلم قسم ورگ جائز نہیں۔ کعبۃ اللہ ءِ قسم ورگ جائز نہیں۔ کعبۃ اللہ مخلوق ہے۔ محمد صلی اللہ علیہ وسلم مخلوق ہے، سمجھے نا؟ بغیر اللہ ءِ ذاتا دگہ کسی قسم ورگ جائز نہیں کہ یکے غیر اللہ ءِ قسم ہوا۔ دومی شیں کہ جن طلاق۔ یکے مثلاً شی منا قسم و جن طلاق ہیں۔ من اے کارا نہ کناں۔ لفظ جن طلاق، سمجھے نا، اے معمولی خبرے نہیں۔ اشیا باید مسلمان پہریز بکناں اور اشیا زبان وتی ادا مکناں۔ سمجھے نا، ادا علماء بلائیں اختلاف ہے اور اختلاف بالکل مدلل اختلاف ہے کہ یکے وتی جنین طلاق معلق کو یک چیزیا۔ مثلاً اگر منی جنین اے کار کو، آئی طلاق ہیں، یا من فلان جاگہ شتاں، منی جنین طلاق ہیں، یا من فلان گپ جت، منی جنین طلاق ہیں، یا من گوں فلانی لوگا شتاں، منی جنین طلاق ہیں، یا منی جنین اے کار کو، جنین طلاق ہیں۔ گڑا اے لفظ معلق ہیں، جنین طلاق، تاک آ مردک ہمیں کارا بکن۔ اگر مرد تنو کاری نہ کتا ہما کار، تو آ طلاق نہ کپتگا۔ بلے یا جنین ہما کار کو، یا مردین آ کار کو، تو گڑا طلاق کفی۔ نو ادا آیا، آئی گو سہ طلاق ہیں، یک طلاق ہے۔ اگر یک طلاقے گوشتے و یکیں طلاق کفتا، گناہ کار کنگا گوں۔ اگر گوشتے سہ طلاق، ادا پدا علماء اختلاف ہیں۔ جمہور علماء گوشے سہ طلاق کفتگا۔ میں اہل حدیث علماء نزدیکا یک طلاق کفتا، آ رجوع کتکاں 3 ماہ توکا۔ اے لفظ طلاق استعمال کنگ، معلق کنگ، معلق ہیں گوں، اے بلاہیں سمجھے نا اختلافی مسئلے اور ادا دوئیں طرفاں دلیل قوی ہیں۔ اے چیزا باید ہچبر مسلمان، اے چیزا سمجھے نا، یکے اگاں صلاح کن، یکے نہ کن، یک کارے جنین ءَ وتی معلق مکن، باند اگر ہمیں کار بو، آئی طلاق کفنت۔ سمجھے نا؟ طلاق کفن آئی۔ تو کہ شک نہیں آئی طلاق کفن۔ ہاں۔ الا سمجھے نا یک صورت ہستیں کہ یکے مثلاً بطور تنبیہ ترسینگ، آئی نیت طلاق نہیں، بلے ہما جنین ءَ ترسینی۔ سمجھے نا؟ ابن تیمیہ رحمۃ اللہ علیہ فرمانی کہ مثلاً کہ اگر آئی نیت تنبیہ ہے گئے، او پدا جنین ہما کار کو، مثلاً جنین ءَ گوشت کہ فلانی کرا مرو، سمجھے نا، تو فلان لوگا تو شتے، منا قسم جن طلاق، من تئی طلاقاں دیاں۔ یا کشی من دیاں۔ اے دگہ گپے۔ من تئی طلاقاں دیاں۔ سمجھے نا؟ یکے شیں کہ تو اگر فلانی تو کشتے ترا جن طلاق ہیں، تئی منی ترا طلاق ہیں۔ سمجھے نا؟ تو اگر ادا نیت تنبیہ ہے گئے، گڑا آئی قسم کفارہ بھی روی۔ اگر آئی نیت واقعی طلاق ہے گئے، گڑا آئی طلاق کفتگا۔ ادا صرف میں اہل حدیث علماء و ابن تیمیہ رحمۃ اللہ علیہ قول دلیل ہمشیں کہ یک قسم یک تنبیہ ہے، اصل آئی نیت طلاق نہ بوتا۔ بلے اگر آئی نیت طلاق ہے گئے، واقعی من جنین آئی وڑ کو یا من یہ کار کو، من جنین طلاق ہیں، گڑا طلاق کفتگ را کاری کو، تن نہ کتگی نہ کفتگا، بلے کتے گڑا افضل معلق کتا طلاق۔ لہذا اے چیزاں مردم ہر وقت پہریز بکن، لفظ طلاق کا ہچ صورت وتی زبان ءَ میاری۔